بانڑی لاڑی دل مئے لاڑکیں، بانڑی ماہیں جنکی بانکیں، بانڑی ماہیں جنکی بانکیں۔ بانڑی سہبا کہ مالا پاد کے، بانڑی سہبا کہ مالا پاد کے، بانڑی آ لوگ ءِ ہر کار یاد کے۔ بانڑی مشکا کہ وہدی آپ کن، بانڑی مشکا کہ وہدی آپ کن، بانڑی ہیران شودی ساپ کن۔ بانڑی ٹہلی جنکی میتگے، بانڑی ٹہلی جنکی میتگے، براتکے یکیں گوہاریں بزگے۔ بانڑی گوں دزگوہاراں چاپ کن، بانڑی گوں دزگوہاراں چاپ کن، دتکاں زیری سرانی گواپ کن۔ بانڑی آ تو چتو بے حال بے، بانڑی آ تو چتو بے حال بے، بانڑی آ من چتو بے حال باں، بانڑی آ من چتو بے حال باں، بانڑی آ من چتو بے حال باں۔ ہاں جنے، تو صوفی گنے شتگے آپا۔ ہاں، ایران ءَ مچاں۔ ہاں، تو چی شے؟ تئی مولد چوزی؟ اناں ناکو، انی رواں شودانے۔ برو ایران ءَ شود۔ سجے کار بیچارگے جانیگا پراں۔ جانی زان شوے مولدے۔ بانڑی، مرچی عید روچے، تو تے نشتگئے؟ لالا، مرچی عید روچے، ہر کس وتی مات پتانی کرا۔ من دعائیں دزگوراں، نوکیں گد گورا عیدی گرگایاں، ما وتی مات چارگا اتکگاں۔ یا اللہ، تو مارا پرچا چوروے کو؟ بانڑی، ترا حالے بدیاں، دوشی اماں منی وابا اتکا۔ گوشتگے، بانڑیا بگوش، تئی واسطہ نوکیں جوڑے گد دوتکا، سمی مات لوگ آیاں، پادا برو گورے کن۔ لالا، تو راست گوشئے؟ او منی گوار، من راست گوشاں، پادا برو گورے کن۔ منی مات، منا پہل کن، من تئی نام پشتا دروگ بست، من بانڑیا گریوگا دیست نہ کناں۔ عمر جان، تو مرچی سک پریشان ئے، ترا ماسٹر ءَ جتا؟ من ترا گوشت، ترا مرچی ترا ماسٹر ءَ جتا، تو من جواب ءَ نہ دیئے۔ ابا، سیلان ءَ بانڑی ءَ پرچہ وتی کرا نیارے؟ ناکو ءَ بزگ کتگاں۔ چو من چی بکناں؟ اے رحمدل انچیں نقصے، منا ہمے جواب ءَ دات کہ تو وتی لوگ مستر بی۔ سیلان بانڑی ءَ اللہ وا مدد بہ بی۔ انچو تو پریشان مہ بی۔ تو برو لوگا، ماتا بگو پت سبارگا بدے۔ اگاں شیراں، یہ دانگے لوجری پکا کہ لوجر شیر سک وش۔ بانڑی، او بانڑی، بانڑی، او بانڑی، بانڑی، او بانڑی۔ بانڑی۔ بانڑی، او بانڑی۔ او بانڑی، بانڑی، او بانڑی۔ بانڑی، تو چی کنگا ئے؟ لالا، من ناچنگایاں۔ سمی ما حال نیتکگاں، مچانی چیر پتارے۔ تو بل نایاں، مرچی ابا دبی ءَ چہ اتکا۔ پہ درستاں ساری گوشتگے، بانڑی کجیں؟ ابا اتکا؟ ہو، اتکا، پہ ترا لوٹگائیں، جلدی بریں۔ واجہ علی محمد، گوشی ولایت مرچاں پٹتگاں، بلوچاں دراہیناں کارا کشگاں، تو چتو بچتگے؟ اے و قسمتے، انسان رزق روزی اللہ چہ برزا لکھتا۔ واجہ من اشکتا ولایت سک وشاں، روڈ سرا اوشت سرا رن۔ اناں واجہاں، چشیں روڈ کجیں؟ بہرحال صاف پلگاریں ملکے۔ کدے بوچ ٹالے اے سڑکانی سرا تو کپگا نہ گندے۔ چو اے لپشگیں ملک وڑا نہ، جناورانی پیما کش و جنگلا دور دے۔ آودا انسان ء قدر و قیمت ہست۔ انچو تو کجا بیتگئے؟ ابا، من نائے چنگا بیتگاں۔ ابا، نائے ورے؟ او صدقہ ہدائے، ماشاءاللہ، منی چکا پہ من نا آورتا۔ واجہ علی محمد، بانڑی ماشاءاللہ شریں چکے، وتی اسکولا رو، وتی مات ء سجیں چلوپگاں کن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لالا چی چی آورتا گوں؟ جلال، تو بے پکر بی، تئی بارم دیاں۔ جلال، منی واسطہ ابا چوڑی کارتا گوں۔ تو ابا لاڑکی چکے، تئی واسطہ ہرچی کاری گوں۔ مرچی گونڈوانی اسکول ءَ چھٹی ایں، ڈگار سرا مولماں۔ ہاؤ، ماشاءاللہ۔ اے ڈگار ما چارت، باریں امبی ڈگار حالاں بدے۔ امبی ڈگار زبریں، امبری 5 من سورو کشتگے، بلے کمو کار لوٹی، شیر بند نزوریں، زنڈیں آپے بے گڑا با۔ رحمدل منی برات، زرا مترس، ٹریکٹرے کار بند، زرا ما وتی دیاں۔ لالا علی محمد، ما اشکتگ تو زلیخا کراچی ءَ برگ ءَ ئے۔ ہئو، چاکہ ما اتکگاں، یک شہ وتی کش ءَ زنگا جاں۔ کمباتا شومیں کلگے ہوں گوں۔ رواں ڈاکٹرانی پیش داراں کایاں۔ بلے سیلان و بانڑیا ما نبراں گوں، آہانی وانگ ہراب بی، سیلان و بانڑی تی میاراں۔ لالا تو بے فکر بی، سیلان و بانڑی من چکوڑیں چکاں۔ برے میں آ ڈگارا تر پیش داراں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ جوڑ ئے؟ واجہ جوڑ ئے؟ جوڑ ئے؟ تگڑا ئے، وش ئے؟ ٹھیک ٹھاک، برابر۔ شکر۔ ہاں مام جان، تو پہ بے خیر۔ واجہ رحمدل، منا گوں تو گپے یا۔ بگوشے۔ اے وتی گپے۔ برے۔ ہاں مام جان، تو بگو چے گپے؟ گپ اش انت کہ سیلان ء گوں بانڑی ء مات ء پت ہمے بس ء سوار بیتگ انت، ہمے بس پسنی کراس ء چپی بیتگ، آئی ء مات ء پت بیران بیتگ انت۔ ہاں، ترا کیا گوشتا؟ ہنی محمد پیسو ء چہ پون اتکا۔ نوکی زاگ مثال پلاں، بچار کہ مردم اشاں ملاں۔ اے بگند باندات روشنی باں، خدا زمین سرا انگا۔ خدا منی تئی دلا انگا، خدا منی تئی دلا انگا۔ ہاں جنے، تئی چم کٹیں برات کجیں؟ ناکو، لالا نائے چنگا شتا۔ یہ ادا ہے نائے نچیں، بارے کجا کچکی ٹانگ پروشگا ایں۔ مرچی بیتیں، من شریں ماس پاس پہ گرانے۔ ناکو، لال سیلا نا آئی پیداکی۔ ہاں چا نرشوم، تو کجا بیتگے؟ من تو نتا سوبا پاد کائے برو رمگا۔ ناکو، تو گوشے برو رمگا۔ اد جانی گوشی برو نایا چن، من دل نایا لوٹی۔ من و یکیاں، من نزانم چی بکناں۔ منی ہمسرو درو وانگایاں، تو من وانگا ہوں نیلے۔ تئی وچک وانگائیں، آئی تو نوشے برو رمگا۔ بس، گوں منا ہم جوابے گوں، یعنی جانی، لپشا بیار گوں، کہ مزنیں للکے کشتا۔ لالا سیلان، ناکو ءَ چیا ہم جوابے گوں؟ اے وڑا من دل سوچی، کس گوں درآمدا چش نہ کن۔ نہ گوشے ما ایشی برادتکیں، گوشے زاناں ایشی بہادرتیں غلامیں۔ لالا، مارا دگہ وس نی، مارا ہرچی یا ہمشا۔ مئے جان نصیبا بزگی لکھتا۔ تو راست گوشین گوار۔ آ وہدا مئے پس زندگا سیرا دبیایا ہمے شومیں ناکو آواز دا، بانڑی، بانڑی، بانڑی کجے مچے بیٹی دیانے؟ مرچی ہمے بانڑی ایں۔ قلم جاگہ ءَ روپگی دستا انت، پسانی بنجاہ ءَ روپگا انت۔ لالا، پرواہ نیست، برے لوگا۔ بانڑی، اگاں میانگوں مارا شد کشی، اگاں بیانگوں مارا لٹ کشاں۔ بلے لٹ کشاں، پرواہ نیست، برے لوگا۔ ہمیشی زندگی ءِ کوہنیں قصہ۔ نزاناں چون بی دیما سفر مئے۔ رچاں تئی دیدگانی ترونگلیں ارس۔ تو گریوے من بیاں گیشتر پریشان۔ قلم جہدانی دست ءَ پچ گرگ بی۔ کتاب مئے وانگ ءِ گپتاں رمیزاں۔ ہمیشی بانڑی مئے چورہی زند۔ نبی دستا منی ہچ بے وساں ما۔ بے وساں ما، بے وساں۔ واجہ من شریں گڑی گوں نظیری ہے۔ واجہ ما گڑی مڑی نظیراں، تو برو ادا چے برو۔ شریں گڑی ہے۔ نظیراں واجہ گڑی، برو، برو۔ واجہ ما گڑی مڑی نظیراں، تو برو ادا چے۔ شومی پڈام شوہاز کنو، شوہازا دمبو۔ پاٹا بو، او پکیر نا، پاٹا بوشت، او پکیر، پکیر بوشت، پکیر پاٹا بوشت، پکیر ہے، بوشت، پاٹا بوشت۔ تو درستاں ساری بگوش، من نام پکیر ایں، تو پڈے چے بکتا؟ اے تئی کارپدانی وجہ انت کہ تئی نام پکیر پڈا ایں۔ شریفیں مردم کس پڈا نہ گوشیت۔ شریں، تو من گڑی داتا سالی گارنٹی ء جنتم سالی ء دو روچ نہ بی آپا پریں۔ باہوٹ جان، تو ناراض مبی۔ تو بے حال ئے، ما ایشی ءَ آپ ءِ گارنٹی نہ داتا۔ من ترا گوشتا کہ ایشی ءَ سالیا ہاک نہ رو۔ ہما وڑے گڑی ایشی انگا من گوں۔ بلے من ترا انگا گوشاں، ہورا دستے مکاں، جان شودگا دستے مکاں، نمبا دستے مکاں، باگی ءِ کنڈی کرا گوزے کچی کسی گئے کاں۔ پکو کرا گوزگا ہوں آپی را؟ دگہ گپے ہم من ترا گوشاں، بلے کسا حال مدے۔ وتی دست گڑیا کش و سرجا چیرا کاں۔ اچانک وپت ءَ وابی دی، واب توکا ہوری بی گڑا۔ واب توکا ہور بی گڑا۔ سوچی پڈا۔ ناکوئی ظالمے، بیچارگ لوگ ءِ دراہیں چلوپگاں کنت۔ شمبے چات کجا ایں؟ ہانڈوی سرا انت آپ کاریت۔ براتی در پہ دریں ہمے شومیں ناکوئے کنشاں۔ برے وہدے دل گوشی دستے گر، چرے دود و رسماں سر گوز۔ ناکوئے ظلماں چہ آجو کنے، بلے چون کناں، بلوچیاں۔ بانڑی، بانڑی، بانڑی۔ تو کسانی ءَ بگر تاں مرچی، ہر وہد ءَ بانڑی ہیال ءَ ئے۔ تو پرچی پت ءَ نہ گوش ئے تئی ہبر ءَ بارت؟ اڑے، من ءَ ترسی۔ ترسی؟ کئی گورا؟ وتی بہت ءَ۔ کمبر، جنین چو گور ءِ دکان ایں۔ تو وتی ہبر ءَ بر، اللہ مالکے۔ اگاں تو وتی پت ءَ گوشت نہ کن ئے، من وت گوشانی تئی ہبر ءَ بر۔ اگاں تو اے کار ءَ بکن ئے، بزاں پہ ما سلاہے بس۔ اڑے، من و نزانتاں تو چش ئے، تو و شے مرید گوازینتہ۔ تئی پت ءَ من گوشاں، پریشان مہ بی۔ اٹ رے، تئی گپ ءَ چہ من وتی گپ ءَ بے ہالاں۔ باندا سہب ءَ مچی ءَ گوں بلے نیام ءَ کپگی ءِ بلاہیں لیبے بیگا ایں۔ او 5000 کلدار ایریں۔ سہب ءَ ترا مہلہ رسیں، گوشگ ملوٹ۔ یار شریں، بلے مراد علی گوں دراجیں ٹانگاں زور ءَ سک پریں۔ زانے چی ٹانگانی دراجی ایں؟ شمے چست کناں سر برزی ءَ براں وکینانی زمین ءَ ہچیگ نہ بی۔ چہ سیلان، اوشت۔ ہم چہ چار کتاب، اے چی ترا گونے پیداگ ئے؟ کجا دزتا؟ سجے روچا تچے تچے کچکی ٹانگ پروشے، دزی کرے کارے گوہار دیے۔ کمو شرم کن۔ اے چادرے من پہ بانڑی ءَ زرتا، زمستانیں گوہری کن۔ ناکو من دزی نہ کناں، دزے نہ آں، من کار کتا اے چادر زرتا۔ بس، مزنیں کاروالی تو اتکگے۔ دیر میں چادرا، ہمارا اتکگے، ہمارا ہا برو۔ تئی حالا بانڑی شرتگ سرا وپتا گوہری کن۔ ٹمپارا من لوگ دپا نیائے، من نچارک تو منی برات اتکے، ٹگل چہ منی دیما۔ ناکو، من زاناں کجام بلاہیں گناہے کتا، تو پہ من دنتان درشے۔ منی میار ہمیش انت کہ من چوروئی آں۔ اے و اللہ ءَ منی نصیب ءَ کتا، دنیا ءِ توکا ایوک من چوروئے و نہ آں۔ من وتی حقیگیں برات چک آں۔ منی میار ہمیش انت کہ من وتی گہار ءِ واسطہ چادرے زرتا۔ من چشیں مزنیں گپ نزاناں، مزنیں اپلاتونے پیدا بیتگے۔ تو اگاں چشیں مزن مردی کرے، وتی گہار واسطہ لوگے بند، تی گہارا زیر برو۔ اگاں اللہ منا اے روچاں کت، گڑا آ روچ دیر نہ انت کہ من وتی گہارا وتی لوگا براں، چہ تئی قید و بنداں آزاتی کناں۔ بس انچو ظلم و زوراکی سگتگے۔ ناکو اے گپا یات کن، اللہ لٹا آواز نیست۔ سبزال، اے کوہ بنگے، ایشی ءَ سنبھال۔ کوہ بنگ منا چی کن؟ ما و ہیلدار کوہ بنگ ءَ۔ راست گوشی سبزال، ما و ڈکی دیم وریں، اے و ہر وقت وا۔ مرچی منی دل ہم گوشی، بنگ گلاسے بوار۔ اے و تئی کارے نہ ابا، تو چرسا گلائش بی۔ قدر بلے کن گلاس حالی کن، جدا مرچی گلاسے بنگ دی۔ امجد، من وترا گلاسے بنگ دیاں، بلے بچے شبیر وڑا نہ بے۔ شبیر وڑا؟ شبیر زن چون بیتا؟ نی اچھا کہ شبیر چون کہ بنگ ورا لوگا۔ دیرے استاد جاڑوک پیدا کن۔ یڑے لبز پانچے ریں۔ کسانوکیں آسکلو جنگلا تری، شیشگے گونی والا ڈنگراں بری۔ ہاں بچہ امجد، تئی کار شر اں۔ من گوشتہ تو سادہ مردمی ئے، تو بزاں موالیانی ہمراہ چرس کش ئے، من تئی پتا بگنداں حال دیاں۔ ما و چرس کشگا نہ ایں، ما شیر ورگا ایں۔ ماڑے شیر ورگا ایں، ہاں؟ اڑے من گلاسے شیر نہ دیے گو، مگر دیر روگا آں۔ بلے پکری جان، ترا شیر نہ دیں، کیا دیں؟ اڑے تئی شیر شیرکن یار، دگہ گلاسے نہ دیئے ہو؟ دگہ گلاسے؟ بدیے یک گلاسے۔ بور من فقیر جان، بور کہ تو دیر روئے۔ چون سنگتاں، ما شتاں۔ شما اجازت ہے۔ اڑے سنگتاں، شمئے ہیالا کجا رواں؟ کجا رواں؟ شمئے ہیالا من کجا روگا آں؟ اڑے من کجا روگا آں؟ کجا روگا آں ما؟ ما چی زان تو کجا روگا ئے؟ شگرب رو سر، مگرب رو سر۔ برو۔ منی ہیالا اے بنگاں گپتا۔ بدار پاداں، پتا حال دا۔ بیچارہ، گڑیالے با مکان، اتکم نے سیرو وراں۔ من ترا گوشاں میا گوں۔ من ترا گوشاں میا گوں منی ہمراہی ءَ، من ترا نہ براں گوں۔ میا گوں۔ میا گوں۔ میا گوں۔ میا گوں۔ نندے گوں چیا؟ یار، گنوک مبی، چاچے مکپی، وتی چوکاں چورو مکاں۔ میا گوں۔ میا گوں گپ کے۔ ہاں، پکی ترا چون ایں؟ ہاں، پکی ترا چون ایں؟ تو ہچ نہ گوشے، جواب نہ دیے۔ فقیر، ما ترا وت بریں لوگا۔ ما ترا وت بریں لوگا پچی۔ 30 روپیہ ہر جاگہ رسی بختور۔ شوکا چیا جنگا یہ شوکا؟ دارا ماتر بیا یلی کا مجنے۔ حال مت دزی ءِ، ہر رو کایاں دکان سوب ترا چنڈگاں کائے دزی کناں، کلام ترا برو کار دندا بکنے۔ ہمے کار پش کپتگا، تو دزی ہوں کنگے؟ من کجا دزی کتا؟ من گوں سروپا وراں زراں دیانے، ایشیا و صبر نے۔ تو شریں بچکے ات ئے، ترا وانگ ءِ چنچو شوق ءَ۔ منا انگتا یات ایں، من تو شش ءِ چکاس شریں نمبراں پاس کتگ ءَ۔ ہاں بچکاں، تو چیا تستگے؟ بلکہ ماسٹر شما زمبا کپتا۔ انا ابا، من سیلانا چکا شریں نمبراں در برتا۔ سیلان یک نمبر بیتا، من دو نمبر بیتگاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ شمارا ہمے روچاں کنا۔ پہ سیلان، مرچی برو مات کرا ہزاری پگ گر، 2 کیلو حلوا گر، اللہ ناما حیرات کن، کیلو گوشت گر۔ سبارگا من مرچی میتگ کایاں۔ شرے؟ شرے ناکو۔ پہ سیلان، پتا پونے بجاں۔ دلی دلی وشتر بی، بے حال مبی۔ ناکو تو دلجم بی، ما پتا المی حال دیاں۔ من و بکبہتیاں، منا مات پتے نیست، ترا و ہاس، تو تا پرے حال چیا کتا؟ پت؟ پت ہنچیں جلادے، 5 کلدار لوٹا نہ دا۔ مات، آئی ءَ منی سد نیست ایں۔ سنگت و توت ئے، تو کسانی ءَ تتک شت ئے۔ من پہ کیا شر بہ باں؟ منی شریں نی دروگ۔ ابو، سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ جوڑے، ڈاڈے، وشے، جوڑے؟ ڈاڈے، وشے۔ شکریں، وشیں۔ ہاں ورنا، تو مرچی ایوکا پیداگ ئے، تئی سنگت کجیں؟ ہاؤ، ما اے وتی گپی آتکگاں، پمیشکا سنگت نیاورتا گوں۔ ہاں، تو اے وتی گپی آتکگے، تو برو مچ سیاگا برند گوکاں ٹہینا کایاں۔ انچیں تو اشیا سرپد کن۔ ای بلے رو پہ وا کار روزگارے درگیجی۔ منی مال متا ہمے باغ ایں۔ صبح وابا پاد کئے، ماتی جست کن تو انچو کجا روئے، اشی اماں مرو کپگیا۔ ناکو کمبرا وتی روزگار گم وتا پریں۔ آ وت گوشی، شاباش منی مات ءُ پتاں، منا گریبی جاہ وانینتگے۔ چو من زاناں، ماشاءاللہ برے وھدے کہ باگا منی کمکا کن گوں۔ انچو تو اے وتی گپ یات کگے، چہ گپے؟ ما ہمے گپ آتکگاں کہ تو کمبر زامات کن، آئی دل سیر لوٹی۔ سیر و شریں، یک سنتے، بلے منی سیاد وارساں چشیں جنکو نے کہ ما آئی ءَ را زامات بکناں۔ نی ناکو وہدی دود ءُ گپاں یلہ دیئے۔ ترا کیا گوشتہ سیر سانگ سیاد ءُ وارسی لوٹی؟ سیر بایدیں مردم ہما کس گوما بکن کہ آئی دوست بی، پرچا کہ آئی زندگی گپیں۔ تئی چکا رحمدل برازت بانڑی دوست بی۔ بانڑی؟ نبا کنے، اے شومیں رحمدل مارا ہامیگا ایر با۔ زان چی راسترے کہ ایر با، دلا مکپ، ہبرے بر، بلکیں زرتے اللہ ہیر کو، سانگ ہبر گناہے و نہ۔ شما نزان ئے، اے بازار مردماں جست کن، یک مردمے پش نہ کپتا، چہ وچی ناراضی نہ کتا۔ تو وتی سنگتا بگوش، بانڑی ءَ دلا کش، اے رحمدل ہمساہگی وش نہ ایں۔ ناکو، ناکو، تو پرچا سرپد نہ بئے؟ کمبر ءَ بانڑی گوما سیر مدیئے، آ زندگیں سیر نہ کن۔ من تئی منواراں، یک برے تو ہبرے بر۔ شریں، شما کہ چو مان بستا، ما و گپے براں۔ بلے منا مردمی کٹا با۔ دیما اللہ بزان۔ السلام علیکم۔ ناکو بے وارتگیں صلاحے۔ اللہ ترا گنج بدی، ہما وارتگ و پیداگ۔ ناکو تو مرچی ہیری منی کرا اتکگئے؟ ہو مچو، من ہیری اتکگاں۔ من رحمدل لوگ دپا گوزگا اتاں، من دیست کہ بانڑیا سک ہبر دئیگا ات۔ بانڑی سرا سک ظلم بیگا انت۔ بانڑیا تو وتی کرا بیار۔ تو ورنائے، لائقے، اللہ ترا اے قابل کتا، تو وتی پادانی سرا اوشتات کنے۔ تو وتی نازاکیں گوہار رحمدل چمدار پرچی کتا؟ ہر روچ ہکلانی چیرا ایں، کار چلوپگاں تئی گوہار زر ترینتا۔ تو نی ہمے کوشش بکن، تو وتی واسطہ لوگے بند، وتی گوہارا وتی کرا بیار۔ چیا کہ رحمدل ابلیس ء رہ گپتا، تئی پت ء دراہیں نیکیاں شمشتا۔ ناکو بہرام، ناکو رحمدل ء ہرچی کتا پہ وتی کتا کہ منی نازاکیں بانڑی منی مات پتاں چم ء چارگا دل نہ بیتا۔ آئی ء یک گریوگے ء ما زمین و آزمان یک کتگاں۔ آئی ء شپارا گوشتہ روچ ایں، ما گوشتہ روچ ایں۔ بلے مرچی ہمے دوتکیں بانڑی ناکو رحمدل ء وتی ظلمانی آماچ کتا۔ بلے ہچ پرواہ نے، دور سکی ء کئیت و گوزی، پہ واری ء کئے گار بی۔ بلے آ روچ دیر نہ، منی بانڑی منی کرا بی، مارا وتارا یا لوگے بی و من و بانڑی پدا ہما وشیانی منگیراں بیں۔ من بانڑی ء دست ء وت بانور کناں، وتی مرادانی منزل ء سری کناں۔ انشاءاللہ ظلم ء کندیل مری، تو وتی مقصد ء سوبین بئے۔ شر مچو، گڑا من رواں، من اشتاپے۔ اچھا، چون ئے؟ جوڑ ئے؟ ڈڈ ئے، جوڑ ئے، ڈڈ ئے، تکڑا ئے، وش ئے، جوڑ ئے، ڈڈ ئے۔ شکر ایں۔ چک چوری قوم را ڈڈ وش ایں۔ شکر ایں، وش ایں، شکر ایں۔ شما قوم جوڑ ئے؟ الحمدللہ، خیر ایں، وش ایں، شکر ایں۔ واجہ رحمدل، ما کارے آتکگاں مرچی تئی گورا۔ چہ کارے؟ بگوش باریں۔ کار واجہ من ایش ایں، کمبر رستگ و نوجوان ایں، وتی وانگی پورو کتا، من لوٹاں سیر بدیان ایں۔ اے شریں گپے، منی واسطہ ترا چہ کار کپتا؟ ماشاءاللہ، بانڑی ہم مزن ایں و کمبر جان ہم مزن ایں۔ ما اتکگاں تئی کرا کہ کمبر جان ء بچن و بزیر۔ اے گپ ء تو راست گوش ئے، بانڑی رستگ و مزنیں سیریگیں۔ بلے تئی چو کار دندہ یا نہ، چتو بدیرانے؟ واجہ رحمدل، منی چکا وانگ ہلینتا، آ ترگ نوکری شوہاز کنگا ایں۔ انشاءاللہ خدای داتی نوکری۔ اے گپ و شر ایں، بلے مال باز لوٹاں۔ منا شوی مال دولت نے، ہرچی کہ منا اللہ داتا، منا چی چکا دوستر نہاں۔ شر ایں، من منظور ایں، بلے من بانڑی تری ءَ جست کناں، باندا روچ منی زاما کشی۔ شر ایں، واجہ رحمدل، من وا رواں، تئی نیمگا ہبر پکا ایں؟ ہو، من نیمگا پکا ایں۔ روچ، مرچی تو پاداں لنگ ئے، منی وداریگیں دل ءَ دم برت، پت باریں چونیں حالے کاری۔ ابا پیداگیں، اللہ وا خیر بکن۔ ابا، تو پریشان ئے، زاناں من مردم ءَ نزو؟ بلے، ترا زرت ئے۔ گڑا تو چیا پریشان ئے؟ ما ہمیشہ پریشان آں کہ اے لالچیں رحمدل ءَ چتو مارا زو۔ منچو، من ترا زامات و کو، تو داں کار و دندائی ءَ نہ بئے، من ترا سیر نہ دیاں۔ من پکا زرتہ۔ ابا، کار روزگار ءَ بل، تو چہ سنگا کش بس کشاں۔ ادو بانڑی، ما اشکتہ تو 20 ہزاری گدے دوتکا، وتی برات ءَ 100، 200 کلدار نہ دیئے گوں؟ منی دراہیں زر ناکو ءَ برتاں۔ من گوں سیلان ءِ واستا چادرے زیراں، گوارے کن۔ منی ہچ گپ گوشے نہ داشت۔ ابا ءَ و ہڑکا کشتا، ہچ نئیلی۔ منی کٹیر ءَ 20 کلدار مان، اگاں تئی کار ءَ کایاں۔ 20 نوں گوار باز ایں۔ 20 کلدار تو داتا، 20 کلدار دگرے دا، منی و کار بی۔ ہاں پکیر، مرچی ٹشا پشے کجا روگا ئے؟ عزت جان، ما اشکتا واجہ کمالان چہ مشکتا اتکا۔ من درو گدی چیزی پچیگی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ کمال، جوڑ ئے، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، ٹھیک ٹھاک ئے؟ برے پکیر لوگا۔ پکیر جوڑ ئے، شری سرا؟ شکر ایں، وش ایں۔ مات مردم جوڑ وشاں؟ درو شکراں وشاں۔ اللہ شکر بکن۔ واجہ، ترا گپے بگوشاں؟ جی ہو۔ تو گندگا و شکر ورنائے، ترا اے مشک تو پوجا چیا کشتا؟ چو نہ پکیر، 25 سالا رند مشکت پوجا مردماں را پنش کناں۔ تئی گپ اوں رد نہ انت۔ گندگا انگا من بچکایاں۔ واجہ، ترا سوجے بدیاں تو بد نہ برے؟ اناں، سوجا مردم بد با؟ واجہ، منی گپ اش انت، تو دگہ سانگے بکن۔ اللہ ترا مال و دولت داتا و رنگ و دانگا ہوں بازارا تئی مٹ نے و بی بی ملے ہاتون ہوں نی پیر انت۔ راست گوشے تو پکیر، منی ہم دل گوشی من سانگے بکناں۔ دل پدا ہما پیشی دور و نوبتاں لوٹی۔ تو نی منا بگوش، من وتی ہبرا کجا ببراں؟ من و ہنی مسکتا چہ اتکگاں۔ واجہ، ہبر ترا دپا انت، ترا دیر روگ نہ لوٹی۔ رحمدل برازات بانڑی ٹہلیں جنکے، اگاں تو ہبرا ببرے، ترا ہم بجناں۔ ہو ہاں، تئی ہیالا پکا من زیراں؟ واجہ، تو ہوں چونیں گپ کنے؟ ہنیگیں زمانگ زر ئیگیں و زر ہرچ کارا شر کن۔ تئی رنگ گوشی ماں، تئی بالاد گوشی ماں، تئی لوگ و جاگہ گوشاں ماں، رحمدلا چشیں زامات کجا رسی؟ پکیر، ہچ دیر مکن، زیتکا منی ہبرا بر، چو مبی دوستے بئے دشمنی کارے بکن۔ اے 500 یا بزیر، تئی چاہ انت۔ بلے واجہ، پکیر و ہنچیں کارا اوشتاتا، ہنی رو رحمدل لوگ وتی کارا کناں۔ کمبہتیں پکیر راست گوشیت، منی چک ہیرونی۔ وشدلا چے ہست؟ آئی مال متا یک ڈنگییں گوکے و باگے۔ واجہ کمالان مالداریں مردمے۔ فقیر، واجہ بگو ترا من زرتگ، جلدی بلے سیرا بکن۔ واجہ رحمدل، بلے کا ہزاری بدے نا۔ ہزاری چیے؟ واجہ ما ہنی گندگا تو بلڈنگاں توکا ئے، شریں شریں گاڑیاں سوار ئے۔ فقیر، تو قاصدی ئے، وتی قاصدیا بکن برو، زیادہ چالاکی مکن، ہر چیز بھی برو۔ شریں واجہ، ما پاد کا رواں۔ فقیر۔ واجہ فقیر، 50 کلدار دے گوں موڑے بنائیناں۔ یا اللہ، اے کئی کرا زر لوٹی؟ من وت چہ کرا کجا ہرے مرتا پالامے بکشاں۔ بلے ترا، ترا 50 کلدار حق ایں کہ زندگی توکا تو اولی مردمے کہ منا واجہ کتا، بلے تئی 50 کلدارا من وامداراں۔ ہر وقتی منی سر کپی، تئی 50 کلدار مرتگاں۔ کولیگا ہنی من روگا آں، دلا میار۔ تئی 50 بزاں منی کرا ایں۔ ہر وہدی منی سر کپ، ترا بزاں تئی 50 رسے۔ ہنی من شتاں ہو، وشیں۔ فقیر، تو کارا نیاتکے، تئی گڑیال کارا کئے۔ ابا، من تربت ءَ روگا انٹرویو ءَ، دعا کن من کامیاب بباں۔ دعا خدائیگیں، برو اللہ ابا تئی کارا شر کناں۔ رمو، او بچہ رمو۔ بیا انگو۔ بلے واجہ، چکارے؟ مہمانے اتکا، چاہ و آپے کنے، شربتے چیزے بچار بیار۔ بلے واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو جوڑ ئے، ڈاکٹر جوڑ ئے۔ رمضان؟ او رمضان۔ ہاں واجہ۔ واجہ، آپے ورے؟ بس بیٹا، بس۔ واجہ کمالان، من اشکتا تئی سیر بیگیں، من پتا نفر کتا کہ اگاں پسے گوکے ہر چیزے ترا لازم ایں تو مارا گوشت کنے۔ پتا منی نیمگا چہ بڈے بارے سلام کن و بگوشے، منا ہرچی ضرورت بی من وت کایاں۔ من پتا اے ہم گوشت کہ اوٹ نزیکاں، وتی بازار مردماں ٹہین۔ واجہ بگوش، من وتی بازار مردم جست کتگاں، آ اوٹ دئیگا ہچ وڑا تیار نہ آں۔ ہنی وہد ہنچو ہرابیں، کس ور کت نہ کن۔ واجہ بگوش، من پہلی لوٹاں، اے کارا من کت نہ کناں۔ شریں، من ترا اجازت کناں۔ وشیں، واجہ بڈے سلام کن، بوش گوں من ناراض مہ بی۔ ارے درستاں واجہ کمو پچاریں نا۔ ارے ترا کشاریں نا، تو چا پریشان ئے؟ بیا، بیا، بیا۔ تو شا بیا۔ صمد جان۔ جان۔ تو چنا شیشہ کشتا؟ انا یار۔ ما کشے۔ اگاں سنگتی کنے گڑا حیر جان گوما بکن۔ ایشی ءَ کشے پورو ملک بادشاہ ئے۔ آؤ واللہ۔ اے وتی مٹ وتیں گندے۔ بالکل مٹ وتیں۔ ہاں بچا، منی گاڑی ءَ شوم کن، صمد گوما پکنک ءَ ئے۔ خدا ءِ زان من تئی گاڑی ءَ نہ دزتا، اے زر من ماتا داتگاں۔ او بزاں، تئی مات ترا ہیرون کشگا زر داں۔ ناجا بارا چہ ٹیما منی گڑی کشے۔ نیمراہ رواں چاراں منی دست سبکیں۔ ہماہیں من تئی شوہازا بیتگاں، تو مرچی دستا کپتگے۔ دئے منی گڑیا۔ آ بائیں۔ کجے تئی پت؟ کجا روئے؟ مرچی من ترا بازار دم دم کا پٹاں، ہر جاگہ ای برواں من ترا گراں۔ یلو بھی ترا نہیں، ہر جاگہ روئے برو۔ دئے گڑیا، دئے گڑیا۔ گڑی میں شیر محمد کرا 5 کلدار بہا کتا۔ گڑی تو شوم کتا، راست بھی مندریکا دے۔ کش مندریکا، کش۔ واجہ فقیر، اے مندریکا مبر، اے دوستی داد اے، منا صمد جانا داتا۔ او، تو صمدا مزنیں ٹکمے جتگ کمائینتا کہ منی مندریکا مبر، بارے کواں بزگے دزتا۔ فقیر، اللہ ای گراندے سرا بکپا۔ من گو اے مندریکا سکی ٹیما بہائے کناں۔ بلے خیر، دزا اللہ بداری، تو بدارے۔ من ترا گوشاں، واجہ کمالان سیر و آبادیں مردمے، ترا شریں لوگ و جاگہاں کن، تو پرچی سرپد نہ بئے؟ لالا، لالا، لالا سیلان ءَ بیارے، لالا سیلان ءَ بیارے۔ بلی من ادا چی با؟ تو ایشی ءَ بل، تو برو واجہ کمالان ءَ بگوش، ڈول و ڈوم نہ لوٹی، بیا ایشی ءَ نکاح کن و زیر و بر۔ بانڑی، بانڑی، بانڑی۔ تو کسانی ءَ بگر تاں مرچی ہر وہد ءَ بانڑی ہیال ءَ ئے۔ تو پرچی پت ءَ نہ گوش ئے تئی ہبر ءَ بارت؟ اگاں تو اے کار ءَ بکن ئے، بزاں تو پہ من سلاہے بست۔ اڑے، من و نزانتاں تو چش ئے، تو و شے مرید گوازینتہ، تئی پت ءَ من گوشاں، پریشان مہ بی۔ من تئی منواراں، یک برے تو ہبرے بر۔ ترا معلوم اِنت من تربت ءَ بیتگاں، انچو من گاڑی ءَ ایر اتکاں، ہمدا گوکے اوشتاتا، اچانک موٹر سائیکل والے گوست، گوک ءَ لگتے جتے، پر گوک ءَ دیم ترے ہمے موٹر سائیکل والا ءِ رندا کپت، موٹر سائیکل والا انچو تھا۔ کمبر، تو لوگ ءَ شتگ ئے؟ ہو، ابا باگ ءَ چہ نیاتکگ ءَ۔ اماں منی ہیال ءَ ماسی مھگلیں لوگ ءَ شتہ، پرچے آ ہم بیگ ءَ ہشتر شیر سرا چات جوڑ کنت و اماں ءِ ہشتر شیر سک وش بی۔ من جانے ششت، دیم پہ تئی کرا پیداگاں۔ چی انت؟ چے گپے؟ گوشداناں تو سک پریشان ئے۔ گپ اش انت کہ گپ اش انت تو۔ چے گپے تو چیر دئیگ ئے؟ تو چوکاں انی برو لوگا۔ لوگا برواں؟ جیئند منی برات، تو وت زان ئے من ءَ چپ چوٹیں گپ وش نہ بیت۔ چے گپے زاناں؟ ترا رحمدل ءَ پہ بانڑی ءَ نہ زرتہ۔ تئی مات ءِ داتگیں نشانگ پدے دیم داتگاں۔ آئی ءَ مئے بازار ءِ مسکتی واجہ کمالان زرتہ۔ ترا اے گپ کئے ءَ گوشتہ؟ بازار ءِ ہال ءَ۔ اے دراہیں کارانی ہراب کنوک پکیر پڈا ایں۔ ہمائی ءَ رحمدل ءَ لالچ داتہ گوں کمالان زامات کنائینتہ۔ پکیر! تو کجا شتے؟ تئی ہیال ءَ انی کجا بی؟ مدام بیگاہاں روت ناکو مہراب باغ ءَ جان شودی۔ کمبر! ٹیٹلیں آسکے بندئے سرا ترے، چمانا تیرا پہ پچے ترے۔ ملی ملانا روکانو گئے آپا۔ شودی تو بندی تی ما پرا شرے۔ ٹیٹلیں آسکے بندئے سرا ترے۔ جت منا تیرا تے پچے ترے۔ اوڑے پکیر، ترا شاباشیں۔ اے زمستانا آپ بدگیں، بلے تو وتی بیگاہانی جان شودگا یلو نہ دیئے۔ وتی جانا چہ ماشاءاللہ 10 مردم زورا جان، پمشکا کس تئی کر نہ سری۔ ہاں پکیر، تو گوں وتی پڈائی منی حق زرتاں؟ من تئی حق زرتاں؟ تئی حق و زرا زرتاں۔ کجا تو، کجا مشکتی؟ ما سرپدیں کہ دنیا لالچیگیں، بلے تئی باید نہ پہ کوپے چاہ و 1000 کلدار تو کمبر دشتار برائینت۔ تئی وڑیں حبیث و لالچی مردم باید آپ تہا بکشتیں۔ چے گو تو؟ کشتیں آپ تہا؟ تئی ہیالا ما یلویں مردمی ہم ہمدا۔ بیا بکش و برو۔ او، اے مار سک مزنیں۔ کمبر تو برو لمپش بیار، مشے درائگ نہ، برو۔ جلدی کا، دیر مکن۔ محنت شاں بجا، دشتر کمالانا برتا، منا لٹاں کشتے کو۔ بتاچ۔ ظالما، شمرا انگہ یلو نہ کنے؟ منی میار گناہ چی ہے؟ کمر بگرے، کمر بگرے، بگرے۔ بس! نی من جذباتی آں، نی من برداشت ہم برتا، نی منی حسد جا جنگے، شمی مرگ دگہ ہچ، بلے حال بری بشتا۔ ہاں، چے گپے؟ تو ہیز کمپان ئے؟ گپ اش انت کہ بانڑی ءَ زہر وارت، وتا کشت ئے۔ بانڑی، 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 بانڑی۔ بانڑی، بانڑی، کسانی ءَ بگر تاں مرچی تچگا آں۔ پہ کئی واستا؟ وتی گہار ءِ، وتی واہگانی واستا۔ من سک محنت کو کہ وتی گہار ءَ نوکیں زندے بدیاں و آئی زندگی ءَ آجو بکناں۔ بلے مرچی منا حال داتے کہ منی گہار ءَ زہر وارتا وتا کشتگی۔ منی گہار ءَ زہر وارتا وتا کشتگی۔ منی گہار ءَ زہر وارتا وتا کشتگی۔ زندگی تو منا سرپد نہ ئے، من ترا سرپد نہ آں۔ زندگی تو ہوں انچو رد نہ ئے، من ہوں انچو رد نہ آں۔ زندگی تو منا سرپد نہ ئے، من ترا سرپد نہ آں۔ زندگی چو کہ چراگ ءَ روشنا، پہ ترا دائم ہمے بالو مراں۔ او زندگی چو کہ چراگ ءَ روشنا، پہ ترا دائم ہمے بالو مراں۔ زندگی تو منی دستا بگر، من تئی دستا گراں۔ زندگی تو منا سرپد نہ ئے، من ترا سرپد نہ آں۔ زندگی یک بے وسیں من مرگیاں، داں کدینا من تئی قیدا بباں۔ زندگی تو منا موکل بدے، من وتا آجو کناں۔ زندگی تو منا موکل بدے، من وتا آجو کناں۔ زندگی، زندگی ہو باریں چنچو دل پرشی، زندگی ہو باریں چنچو دل جڑی۔ زندگی نا سرجمیں یک قصہی، مئے گوں تئی ہو بانڑی۔ زندگی تو منا سرپد نہ ئے، من ترا سرپد نہ آں۔ زندگی تو ہوں انچو رد نہ ئے، من ہوں انچو رد نہ آں۔ زندگی تو منا سرپد نہ ئے، من ترا سرپد نہ آں۔ زندگی۔ ہاں، چیا اتکگئے؟ ہمے چارگا کہ من مرتگاں یا زندگاں؟ برو ناکو ایمن بی، من دنیگا زندگاں۔ انچو سیلان، منا معاف کن، من بلاہیں ردی یے کتا، من دست وت وتی برادر برباد کتا۔ اناں ناکو، تئی میار نہ ایں، میار مئے چوروئی ئیگ ایں۔ اگاں مرچی منی پت و مات زندگ بیتیناں، بگندئے بانڑی منی کرا بیتگا۔ منچو، آئی نصیبا لکھتا۔ واڑے دنیا، تو کجام دورا ترگا ئے؟ دنیا ماہا سریں، ما انگا می نصیب لٹکا گپتا ترگا ایں۔ کسانیں جنکاں پیریں مرد دییں، ما گوشیں آہی نصیبا لکھتا۔ جنین وتی مرداں گوشاں، برو ہانڈوا سرا کن چاتا آپا بیار۔ ما گوشیں مئے نصیبا لکھتا۔ پت ءِ مال ءُ مڈی واستا وتی حقیگیں برازتکاں تاچینت۔ ما گوشیں مئے نصیبا لکھتا۔ منی وڑیں بک بک ظلم ءُ غلامیا قبول کن۔ ما گوشیں مئے نصیبا لکھتا۔ واڑے نصیب وا۔ اللہ منا ظالمی سزا داتا، منی نازاکیں بچ ایرینا مرگ کٹا برتا۔ مزانتی ناماگی بریں لوگا۔ کجام لوگ؟ ہما لوگ کہ منا کسانی ءَ تاچینتہ یا ہما لوگ کہ جنینانی مستری ایں؟ اناں ناکو، آ لوگ منی نہ ایں۔ منی لوگ اش ایں۔ ادا منی مات، منی پت، منی لاڑکیں گہار درست ہمدایاں۔ اشانی گوما برے من کنداں، برے من گریواں۔ تو برو، منا منی حالا یل دے۔